يابا شمدريني اني؟ شوف اكو صورة؟ اكو؟ تعال شوف ال light، لا هذا. شو تريد؟ light، light، light ولا هاي هاي light. باسل ومغوار أنت يا أبا جهل، وكيف لا وأنت تقاتل رجالا بلا سلاح؟ لأنهم يظاهرون هذا السفيه. ومن أسفه منكم وأنتم تحرمونه حق الكلام؟ محمد مفتر وكذاب. ردها علي إن استطعت. وأنتم ألا يواجهني منكم أحد؟ روحي نعلى على روح الابي اللي راح عليك، كانت الله وكيل ظهر واحد. على 40. هذه كان مبتشمة. هسه ان شاء الله تبتشمتوا بالقبور، ان شاء الله بتش ان شاء الله تسجلتوا بالقبور. اي والله. وعلى 40 تصير. هسه ان شاء الله ما جت ال40 ولقت واحد منكم. الله وكيل. سجلوا سجلوا. سجل انت. والله ما جاي اسجل. والله العظيم هسه خلي بس لزقة وجهك. انا على ابوك لبل انت مني. فوق الغير ضربني بميجنه. من والله انا جاي اسجل، جاي اخابر على سلم. صارت لي هالساعة ما تاكل غير مال جمس. بنت العال بنت الخرا. خربي روح لابوي، خربي روح لابوي، خرب روح لابوك وروح ابو حسين العلي من راح عليك. والله لا يزعلون خوالي علي. على ابوك لابو خوالك بس شبيب يطلع. والله تخبروا. يا ابو شلون ابو خوالك لحية شد لحية. والله تخبروا البارحة اخبار. على ابوك لابو خوالك بس ابو شبيب يطلع. والله خال خز على البارحة قالها بس حاكي. وعسى روحه ان شاء الله بلا رده. بتشي روحه بلا رده. والله انت تفضل ثاني عمر هو. والله اريد امشي منكم، والله اريد اروح اقلب الفرقان وحق هذا المصباح احسن مني مقابلكم. والله بالقران. والله يا هادي الله محيشك. والله لو بس يجي لي طرده فلا خليه يصل البيوت. الهادي وحق هذا الصباح. والله ما عليك. والجبوب كانت هاشه مثل الحيل. عجل ولك ليش ما تسكتين؟ وعصاك على الله. نعم ابوك ابو الله ما ياخذ روحي، انا هو انا. حالي حالي انا متسالم. نعم ابوك ابو قواتك يا قواده. شبكي عليه. يا قواده هو انا مثل شبيعي هبر ابوك. ما عصيت على الله. نعم ابوك ابو الله لابو قواده الله ليش؟ شلتي خطايانا من نعمة الله على صفحة اهاليك، نعلى على روح الاهلك، نعلى على روح الاهلك، نعلى ابوك لبصفاحة ابيك لبصفاحة عمك لبصفاحة. هذا ما مشتغل بيه. الله كريم، يجون خوال. والله بس يجون فلا خلي واحد يطب هنا. والله يجون. والله وجادك وجادك. والله لا يحقوك قدام العالم. تتهزم انت منهم. بهالطيزة كله خريان. طيزمون كله خير يا يقول لك يا اخي لا تضرب. لا تضرب. شو روح وديها؟ والله لا ودي هون على ابوها لا والله ابوها. انت امك تروح وديها هسه. والله ما هو. ودي. يلا طلعي. ودي. طلعي يلا. ما تطلع. بسيطة. انقل التصوير. والله لا انقل الخوالي. ابوها لابو حتى اخوتها حشا بس شبي. ايه. لبنياكهم لبنياك اطلعوا منها. والله حرام احنا. والله احنا وياك الاوادم وش يفصلون والله. ولتينا بهالمرفوقه. الله يرفقك ويرفقها ان شاء الله. بس الله يرفقك ويرفقها. سهلة سهلة. هذا ايش يسوي؟ يسلب يبوق. بريد صار له 5 سنين زرفتوه ليش؟ ما عندكم مخافة الله. يا ويلكم من الله، يا ويلكم من الله، يا ويلكم من الله. اي والله يقول والله بعده جديد ما بي شيء، بس لو ما هزروا في هذا. انطوني اميري، انطوني مقبرتي، انطوني قبري، انطوني يا ولو. والله لا تهجمون هالبيت، والله والله هجمتوا هالبيت، والله لو ضاربيني طلقه انا اشوفها هون. سحبوا باسم. بيت ما عنده مخافة الله، ما يقول هذا الاب ايش دا يسوي؟ يبوق، يسلب، ينهب. الله يا غيرتك يا الله، الله يا غيرتك يا الله. وين راسم القرير؟ الله اكبر، الله اكبر. اي والله، والله لو مزروفه معدتي ولا مزروفه البريج، الله وكيل محمد. ابو باسم عليك. لو مزروفه معدتي ماكو وذاب بالاجلات برا ولا مزروفه البريج، ولا ما عندكم مخافة الله. مستحيل ابو باسم، قول له بابا يريدك. الله اكبر، الله يغيرتك يا الله. عم زين ما الله يقلب بينا الدنيا، زين ما الله يمحلها علينا. يا والبريج ما يطول له 5 سنين يا ولو. يا ولو شنو انتم؟ شنو اوافي انتم؟ مو بشر. الله اكبر، الله اكبر. هذا صار له 13 سنة يا والله. مو 13، ما صار له 5 سنين والله. 13 سنة بكيفك؟ الله شلون باقرين باقرة يا والله. لو باقرين كبتي ولا باقرين هالبريد. عاد شو تضحكون على هجمان بيتي ولا يجي تضحكون؟ الله يعوض على هجمان بيتي. الله يعوض. الله اكبر، الله.